کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ فلور ملز ایسوسی ایشن ءِ زہرشانی دومی روچ ءَ ہم برجاہیں۔ ود ہولڈنگ ٹیکس ءُ لین ءِ بلاناں گیشی ءِ ہلاپ ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ فلور ملز مالکانی گوشگ اِنت کہ ساری ءَ چہ آڑت ءِ کاروبار ءَ مزنیں ٹیکس ادا کتگ۔ ود ہولڈنگ ٹیکس ءُ لین ءِ گران بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان اَنت۔ فلور ملز مالکانی گوشگ اِنت کہ حکومت ءَ ہچ معاملے ءَ فلور ملز مالکاناں اعتماد ءَ نہ زرتگ۔ فلور ملز مالکان ءِ اے ہم گوشگ اِنت کہ اے زہرشانی ءِ رد غیر معینہ مدت داں برجاہ بیت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ فلور ملز ایسوسی ایشن ءِ زہرشانی دومی روچ ءَ ہم برجاہیں۔ ود ہولڈنگ ٹیکس ءُ لین ءِ بلاناں گیشی ءِ ہلاپ ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ فلور ملز مالکانی گوشگ اِنت کہ ساری ءَ چہ آڑت ءِ کاروبار ءَ مزنیں ٹیکس ادا کتگ۔ ود ہولڈنگ ٹیکس ءُ لین ءِ گران بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان اَنت۔ فلور ملز مالکانی گوشگ اِنت کہ حکومت ءَ ہچ معاملے ءَ فلور ملز مالکاناں اعتماد ءَ نہ زرتگ۔ فلور ملز مالکان ءِ اے ہم گوشگ اِنت کہ اے زہرشانی ءِ رد غیر معینہ مدت داں برجاہ بیت۔